أب أواناون أنفت معبالة كونتات تقرأ ملكيتو ببريزيدنت جيتاتشو ردا زمرح مأخلاي كوميتي حوحات زتوها بمجلتي ببريزيدنت جيتاتشو ردا زمرح مأخلاي كوميتي حوحات كاب مجابيت 10 عام تمرت كساب مجابيت 10 عام تمرت عب زكايد هتوت أخيبا أواناو كونتات تقرأ بعمقات دحر مجمجام جزيوم بمحدارة تقرأ نمتعر رايزر لو ممارتي حسابونا قريب لهم مأخلاي كوميتي حوحات كاب جمجامو بناي دورن شفتان حقي زمروح فنجال جوجل حوحات ناي تقمن السلطان مشارختو نزخونون وبعلوم العلو كوري لوم زسيمو العلوت وتادراو مكوننات تقراي بزفتقرو تمدو وابلعل حزب نغزيوم محدارن تقراي وتادراو مدقعتي كم زفصمو دمديمو لوم ببهيراو مرص بورد ኢትዮጵያ ዝኮነ ዓይነት ፖለቲካዊ መንቀሳቀስ ከይገብር ዝተከልከለ ፍንጫል ሕወሓት ንዝነበረ መምሕዳራት በጉልበት በመፍራስ በቀጥታ በዓሉ ዝተመርሐ አበ ብርኪ ጣብያን ወረዳን ከተማታትን ዞባታትን ዘጠይሸ መምሕዳራት ሕጋዊ ከም ዘይኮና በዘን መምሕዳራት ዝወሰኑ ውሳነታት ድማ ሕጋዊ ከም ዘይኮነውን ማእከላይ ኮሚቴ ሕወሓት መርገጺ ወሲድሎም ነዚ ፍንጫል ጉጅለን አበ ስልጣን መምጻእ ዝተገበረ ወታደራዊ ወፍሪ ዕጥቂ ከይዓጥቁ በሰላማዊ መንገድ ፊት ንፊት ንዝተጋፈጡ ምንት ዲሞክራሲ ልዕልነት ሕግነ ጠበንጃ በሐሳብ نزمكتو أبلاد حدش ولدو تجراي أبقال حزب تجراي حدش معرف كم إذا بسركم أخلاي كوميتي حوحات دما بعبيو أدنى أوتن تسفان تملكيتو ولهم أبز خيد زدما بشم حيل تا تجراي بستتوقسات أيتكونا بخال مسار حب علاوي سيفيلاوك ألسن هالو بقفعيز تقتلو عب مهدر سماعات حربنياتات كم أون أكلوا نزقودو نستحسوين عم مهدر هياوين حربنياتات زقبا كله كبرن كال كرجاجات اللهم لاي مكبار عدلاينتن ما أخلاي كوميتي حوحاتون آمين لهم قبل علم السلام بسلموا من قد يكبرونا بعد دبابا يزوت وزيجاتات بوحدات حيلتات زتات تجري سفتمو باربراوي قفعي إن خننا زخنتات كسعب زخ المدبات سحن صوت بوليتيكا ومرحتي نز مدبت قبلهم زوافر وتدروا عزستي نز باربراوي شف بقط تاز مرحو استفتمو كلهم تحت خمس خنو ما أخلاي كوميتي حوحات بقطن وتون رئي ولهم ما أخلاي كوميتي حوحات بجمجمو قبلات كابينيك زيوم محدار تجري كوينو مسحد زي حقاف فنجال كوجلا بموجان ناي حزب المنجستن هابتي كاب استحسب له حزبه ومنقساو علامه وصاي ابا كل اسراح يوعلون يوافرون كم زلو جمجيمو بسنكز دما بتግራይ ሕጽረት እንዳዳጋጢሙ ህዝብ በዋን ዕጽዋና በዝነበረ ክሳብ ዝመስል ጸገም ወዲቆሎ መሬት ትግራይ እናተቸርቸረ ናይቲ ዘይሕጋው ፍንጫል ጉጅለ ካዝና መምልእና አደዳ ወረርትን ይኸውን አሎ ፕሮጀክታት ቋሪጾም ግልጋሎት ዓጽፉን ናይ መንግስት ማዘጋጃ ቤታት ድማ ቤት ጽሕፈት ማይ ግልጋሎት አታውታት ናይ ዝፍንጫል ዘይሕጋው ጉጅለ መደባት መፈጸም ክኸውን ይግበር ከም ዘለውና تحساسي بلوم أبى زحلف كل عامات أبى تجري تجمر وعوع سيفيلاو ديمقراطية ومنقصقاس قليل كان مدفع بنايت تاني سراوي تدحنت هابلعلي نتفتو محبرة وميديا مرحت السيفيك محبرات دقفت جزيوم محدار زبلو وما بحزبه وميجيتات نزحي جو جوجلا نبوليتيكا وتادرا ومرحت زنك فيزيكات كلات نتعوق كتتل زغط مفر راح نعفناني بطحهم كم زلو نهيوتهم وحس الناس إنهم يفرحوا ويشقررون قال يوم دما كابا تجري يوتنا له صراحتي ودباتنا سرار حنا ولاد بان بارت المنقسن بزي متحواسهم دما زي شراو منقستاو قلقالوتنا محاب ديمقراساوي نمعماقن انقفاتون قد مقولو زبالات مقلتين خلت عامتها بتنጻጻር سلام زنبرت تجراي ابق قرب اوان جميرو ازوم صمدو فطيروم زلو ፖለቲካውን ወታደራውን ጉጅለታት ብዝወሰዱ ወዚ ሕጋው ስጉምቲ ወጥረ ሰፊኑ ሲቪላው መንቀሳቀስ ተቆሪኑ እዩ ናይ ሰራዊት ጋዓገል ጠመን መንቀሳቀስን ወን ተዘውቲሩ ዝረአየሉ ሁነታት ይተፈጢሩ ምስ መንግስት ሻዕቢያ ዝተጀመረ ናይ ጎይታ ንጊላ ንዝምድና ምስፋኖ ዘሎ ሸበድበድ ምስ መንግስት ፌደራል ዝፍጠር ዘሎ ምትፍናን ንትግራይ ሒዙላ ዝመጽጣጣ ይትረፍ ብጎባጥ እንግዳዕ ብድልዱል እንግዳውን ክትሽከሞም አይትኸለን ናይ ህዝብ ትግራይ ተቋሞታት መንቀሳቀስ ንምቁጻር ከተማታት ትግራይ በኃይልታት ጸጥታ ተኸቢበን ይነብራለዋ ኬላታት ተተኺሎም ካብና ብን ትግራይ ዝግበር ሲቪላው መንቀሳቀስ በኃይልታት ጸጥታ ጽዑቅ ዝኾነ ክትትልን ፈተሻን እና ተገበረሉ ከም ዝርከብ አብሪ በመቀጻሉን ህዝብና በዚ ሁሉ ግፍዕታት አይተንበርክኸን የግዳስ ሐሪኑን ተቆጥዕና አለው ተቋሞታትን ቃልሱን በስተፈለ አገባቢ ቅጽል ይርከብ መንእሰይ ሽንገላ ኸይስድዑ አፈና ከይሰኮኑ በስተፈላላዩ አገባቢ ቃልስ ከም ዘሎ ህዝብ ትግራይ ድማ ህዝቢ ከተማ አድ ጉዶም በግፍዕ ተጨፍጭፉ ሰማዕታቱን መዝካር ተሐተቲ ተነጽሮም ናብ ሕግ ቀርቡ ሲቪክ ኢምቢታውን ጀሚርሎ ከም ደብረ አይና ለምዝመሳሰሉ ቀበሌታት መቀለ መሬትና ናይ ሸፋቱ ጁባ መብላእ ኢኮኖሚሎም መሬት ክሽንሽኑ ንዝመጹ አባሪሮም መሬቶም ሐልም እዮም ህዝብ ጣብያታት ዞባዶ ምብራቅ ዞባ ወረዳታት ጣብያታት ዞባዶ በትግራይ ክሳብ ሕዚ መምሕዳራቶም አይድፈሩን ጀጋኑ አባላት ሰራዊት ትግራይ ሰራዊትና معفن هزباوي من لعلن تقامون كخون يبلون ناب حوي حفتي الدواب أبوي أيتنكو إلهم بقوام دما ناب هزبهم ون كتكسوز وهابهم زنبرة إزازات بمنطقة كبت حزنبر حركة أزيو كأنس
ገይሩ እዩ ሕዚ ከዓናይ ኩናት መሳርሒ ሰልማዊ ህዝቢ ተቃውሞታት መዕፈን ከይኸውን ኢሎም እዮም ብቀረባና በዘይረኽብሎም ገለል ዘብሉ ቦታታት በበዝሕውን ይኸደለው ጉጅለ ፖለቲካ ወታደራት ካብ ህዝብን ሰራዊትን ዝገጥሙ ተቃውሞ ኣዝዩ ኣደናጊጽዎሎ ናይ ህዝብን ሰራዊትን እምቢታ ናይ ዕላማ ሓድነትን ምትእስሳርን ኣሰንቢድዎ ይርከብን ህዝቢ ድማ ብሓይሊ ብረት ናይ ምዕፋን ኩናት ናይ ምግባርን ተኽእሎታት ይምንጥሉ ከም ዘለው ገና ሕዚ ከርድኦም ይጀሚሩ እዚ ከምዚ ኢሉ ከሎ ድማ ግዜኦም ምሕዳር ዕማሙ ፍሒት ከይበለ ከሎ ናይ 2 ዓመት ጻኒሕቱ ተወዲኡ ብምህላው ግዜኦም ምሕዳር ተዓራሪዩ ዘይወዱ ዕማማት ክፍጸም ክኽእል ዳግማይ ውደባ ክግበረሉ ይግባእ እዚ ክኸውን ንቀደምትን ግዜኦም ምሕዳር ብሓይልና ፍረሰ ዝርከበ ዘሎ ጉጅለ ዘዘይሕጋዊ ተግባሩ ብዘይወዓል ሕደረ ደዋቢሉ ንባዕሉ ንዘተድልው ክገብሩ ይጸዊዑ ብምቕጻል ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዳግማይ ውዳበን ምትዕራይን ግዜኦም ምሕዳር ትግራይ ብዝምልከት ዘለዎ ሓሳብ ዘቕረበን ትኸውን ካብቶም ዘቕረቦም ሓሳባት እውን ግዜኦም ምሕዳር ከመይ ተዓራራበ ዝብል ዘለና ሓሳብ ንምቕራብ መበገስ ኪዳን ፕሪቶሪያ እዩ ብመሰረት እዚ ድማ ናይ ሓደ ፓርቲ ልዕልነት ዘይብሉን ኩሎም ኣረኣያታት ዝውክሉ ፓርቲታት ትግራይ ብማዕረዝ ዝሳተፍ ሓቋፋይ ግዜኦም ምሕዳር ብመሰረት ኪዳን ፕሪቶሪያ ደጊምካ ክውደብ ተመሳሳሊ ኣገባብ ምምሕዳራትን ዞባታትን ከተዓራረዩ ኣብ ከተማታት ወረዳታት ጣብያታት ቀበሌታት ብህዝቢ ዝምረጹ ቁጥጥር ዝግበረሎም ነፃነቶም ዝተሓለው ኣካል ግዜኦም ምሕዳር ዝኾኑ ምምሕዳራት ድማ ብህጹጽ ክጣየሹ ሓሳባት ወዲቡ እዞም መፍትሒ ሓሳባት ዝሳኽዑ ምስ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ፈረምቲ ኪዳን ፕሪቶሪያ ብሓባር ብዝግበር ፖለቲካዊ ዘተን ብዝብጻሕ ስምምዕነትን ትኸውን ኣብ ትግራይ ሰላም ምርግዓን ምፍጣር ብሓፈሻ ድማ ግዜኦም ምሕዳር ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ናተዓራርኻ ንምውዳብ ስርሑ ንምጅማር ምቹው ፖለቲካዊ ጸጥታዊ ባይታን ምፍጣር ዘይሕለፍ መሰረታዊ ቅድመ ኩነት እዩ መሰረት እዚ ሓይልታት ጸጥታ ትግራይ የቀዲሞም ናብ ዘይተለመደሎም ካምፕታት ከኣቱ ፖሊስ ሰራዊት ትግራይ ናይ ጸጥታ ምርግጋዕ ስራሕ ክሰርሕ ህዝቢ ብንጥፈት ክሳተፍ ኩሎም ተዛተይቲ ወገናት ከስማምዑ ኣለዎም ከምዚ ዓይነት ስምምዕነት ካብ ዝተበጽሐሉ ግዜ ጀሚሩ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ዝተመቻቸወ ኩነታት ተፈጢሩ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ድማ ግዜኦም ምሕዳር ክሳብ ቀበሌ እውን ምትዕርራይ ክውድእ ዝኸበረ ህዝቢ ትግራይ ዝኸበርኩም ኣመራርሓ ኣባላትን ፖለቲካዊ ፓርቲታት ትግራይ ናይ ሲቪላዊ ማሕበራት መራሕቲ ኣባላት ሓይልታት ትግራይ ማሕበረሰብ ዲያስፖራ ትግራይ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ናብ ኣውራ ሚድያታት መራሕትን ጋዜጠኛታትን ትግራይ ካብ ክትኣቱ ተደጊሱላ ዘሎ ዝኸፍአ ደልሃመት ክነድሕና እንተዘይኮይና ዘለትና ግዜን ዝሕዝን ዘለትና ግዜ ሕዝን ጥራሕ እዩ ኩሉ ፍልልና ወንዚፍና ድማ ቂማትን ቅርሕንትን ሓኺኽና أننت بحثين رحنا تجري بمدحن الربارب ودب حوحات مسلون زعمنلون حسب مية تزرق حلو كابز بزبلت أنا تجري زدحن حساب أنت مزك سمعنك قبل ندلو يوم أننتن تعبيتن بحثين تابز لنا لو بركبت حملنا لومون إحنا كمودب نايزم حمامات زياتهم تتقعد خوينا زت نحنا كوانت نبرنا حزقن وحفنا كندر بيوم جميرنا ونروحو توقعيزنا لنا زي خبركم أمرارحن أبلاتن حوحات ودب حميم أياك الرياء بلا بشم ودب إن لاقت زت أنحفنج على جوجل حوحات ودبنا بكرم علم كتورد كيرو لهم بسنك عند راز جوجل دم حزبنا ودبنا حقن كبدون كوينو مالون ودبنا نمنقسنا نسراويتن حنش شو لهم حزر ما أتي إنكو حزب تجري لك مختف أبني مودع تدي أزركب أي فال كان دوبل نبلو يأكل كاب من قد دفعت علينا بزتكم اللاسون تتعنوتات نعرف زخبركم كيدان بريتوريا زختمكم ختم زدفعهم وقنات كيدان بريتوريا قرج أو نابل متيو حزر ما بقت أنتي زمنا من جمدات تنتلتي للو كنا تعتاب زخبت إحنا يبعلنا بتصحيح لنا موم فرمت كيدان بريتوريا سألنا نبعل خامة تأمان من سعره الغناب زبت إحنا لنا بزعبة حزبن هاجرن دويلنا حسب لنا كيدان رملون جزي حزن ترحيوم زعيبود ما كيدان بريتوريا ختم سنايد اللي تنهنات السجوم تنزو صدقة ما حبر سبع علم كيدان بريتوريا بمدحن حزون ترخات تزاوت أبو مودعتها بستوكوسات يتكون بغلا مسرح بعلو سبلاو كالسن هالو بقفع نزقتلو بقفعي نستقتلو أبو مهدر سماعات حربينياتات كبقون أكلهم نستقودو نستحسيو بمهدر هياوين حربينياتات أسفير كازق بأخلو كبرن كالن كرقاقت اللوم كنقبرنا زل ألمو خبري زل ألمو زخرج نسماعاتنا ما خلايكم يتحوحات مقابيت إسران سلسن كلتشن عسر شوعتن عام ثمرات مقلام